واهه واهه، ڪير آ؟ کليل آڙي، ڪير آ؟ سائين السلام عليڪم. سائين وعليڪم السلام. سائين خوش آهيو؟ چڱو ڀلو، تازو تڪڙو، ٻار ٻچا خوش؟ ها ڀاء، هر شيء خير لڳو پيو آهي. تنهنجو اچڻ ڪيئن ٿيو آهي؟ ڪير پاڻ سائين تعارف ڪرايو. سائين شڪارپور کان آيو هوم. وار لڳل اٿئي، سيلون تون آيو آهين ڇا؟ نه نه اهڙي ڪا ڳالهه ڪونهي، ڪا رستي ۾ ڪنهن جو اڏامي لڳيو هوندو. ڳالهه ٻڌ، اڳلي سال به تو ڏي آيم، فطرانو ڏنو هيئي، شابس ٿي، مولا توکي خوش رکندو، الله توکي گهوٽ ڪندو، ست اٺ زالان ملدئي. اڳلي سال تون آئين؟ اڳلي سال مان آيم، تو مون کي فطرانو ڏنو. هن سال به لسٽ ۾ ماشاء الله تنهنجو نالو به آهي، اڃا ٻه ٽي ٻيا به ماڻهو رهيل آهن. لسٽ رک، مان فطرانو ڏئي سگهيو آ. اڳ ۾ آئين اڳئين سال به ان ڏينهن جيڪا جتي وتي هيم عيد جي لاء اها چوري ٿي وئي جنهن ڏينهن تون آئين اڳلي سال. پوء دڪان واري کي پئسا نه ڏنا هوندا آهن تڏهن ته چوري اڙي جتي چوري گهر مان ٿي دڪان واري کي پئسا ڪير هو پاڻ تان. دڪان واري کان پئسا مان تنهنجي گهر مان مان ڇو چوري ڪندم؟ چيو ها مٿو خراب ٿيو ٿي. هن ۾ ڇا کنيو اٿئي ٿيلهي ۾؟ هن ۾ لٽا ڪپڙا آهن. ڳالهه ٻڌ ڪم جي ڳالهه. فطراني جي لاء آيو آهيان، هر سال ايندو آهيان رمضان. بابا مان ڏئي ڇڏيو آ، فطرانو مان ڏئي ڇڏيو آ. ڪنهن کي ڏئي ڇڏيو اٿئي؟ تون ڇا قرض وٺڻ آيو آهين ڇا؟ غريب کي ڏئي ڇڏيم نه، ٻيو پهريون تو کان آيو. مون کان وڌيڪ ڪو غريب آهي ڇا؟ لڳي ٿو ڪوندو بوسڪي پايو گهمندو ٿو وتي، تون ڪاڏهون غريب ٿو لڳين؟ هي به ڪنهن الله واري ڏنو هو، تو جيڏي ڀاء ڏنو هو ني، ڪو مسئلو ناهي، هاڻي ائين ڪر مان کي فطراني ۾ ڏي 2-3 هزار. ڪهڙو آ الله وارو جيڪو بوسڪي ٿو ڏي، اسان پنئون پوء؟ پوء وارو ڪر هل مون سان گڏ. بابا ناهي فطرانو، نڪر ٻاهر. ڪاڏي نڪران بابا، مان اميد فطرانو ڪري ناهي، آيو ڏئي آهيان. ڇڏيو آ، دروازو کوليو آ، ان جو مطلب اهو ناهي ته ائين ڪتو ٻلو هليو اچي اندر، نڪر ٻاهر. ڳالهه ٻڌ، ڪو لٽن جو جوڙو ئي وٺي ڏي. تون ڪير آن جو مان توکي جوڙا لٽن جا وٺي ڏيان؟ تون ڪاٽن پايو هتي بوسڪي پايو گهمندو ٿو وتين، پيو چئين ٿو ته فطرانو ڏي. بابا غريبن مسڪينن جو حق هوندو آ ني. تون ڪاڏهون ٿو غريب لڳين، مون کان وڌيڪ تون لڳو پيو، مان غريب ٿو لڳان، توسان گڏ ويٺو آن. ائين ٿو لڳي ڄڻ سعوديء مان هاڻي ڪمائي آيو آهين. گهڙيء گهڙيء چئين ٿو ته مان فطرانو ڏئي ڇڏيو، مون ڏي ڪا فون ڪيئي، ڪو واٽس اپ نمبر ڏئي ويو مان پوئين سال، مون ڏي ڪو واٽس اپ تي ميسيج ڪيو ته مان فطرانو ڪڍان ٿو جلدي پڄ. تون ڪير آهين پٽ جو مان تو ڏي واٽس اپ ۽ اهي ميسيج ڪيان ڪالون ڪيان ته فطرانو ڪڍان ٿو تون پڄ. ڪڏهن کان وٺي هي ڊجيٽل دور آهي فقيرن کي ميسيج ڪيو اچو اڙي پني وڃو. اري اسان فقير آهيون پنڻ، تون لنڊي جي اهي شرٽ پائي ويٺو آهين لمونا شمونا اهي شروع ڪيا ٿي. لنڊي جي آ نه پنهنجي آ نه، تون هل نڪرڻ جي ڪر. مان ائين نه نڪرندم جيستائين ڪجهه ڏيندين نه. هاڻ مٿي چڙهي آيو آهين ڌڪو دل چوي ته ڏيانء ٻيو ته ڪجهه آهي ڪونه هتي توکي. ڌڪو ڇو ڏيندين چريو آهين ڇا؟ چئين جو ته ڪجهه ڏيندين نه ته نه نڪرندس. ڌڪو ڏيندومانء هيٺ وڃي ڪرندين. کي خبر ناهي مان جيڪو چوندو آهيان اهو ڪندو آهيان. مان کي عزت سان ڪجهه نه ڪجهه ڏي نه ته مان ٻڌايانء ٿو هتي رڙيون ڪندومانء پاڙي وارا ڪٺا ڪندومانء چوندومانء ته هن مان منهنجا پئسا کسيا اٿئي. ڇو ڙي تون پاٺي پاڙي وارا ڪٺا ڪندين تون ڪير آهين هتي بليڪ ميل ڪرڻ آيو آهين. بليڪ ميل جي ڪهڙي ڳالهه آهي غريبن مسڪين يتيمن جو حق هوندو آهي توهان پئسي وارا آهيو ڏيندؤ. خدا جي ڳار پئي تون ڪاڏهون ٿو لڳين غريب ڪاڏهون ٿو لڳين مون کي اهو ٻڌاء ته مان هيڏو غريب آهيان ڏي. هاڻي ڏيندين يا نه ڏيندين ها يا نه؟ نه. اهڙي ڳالهه ٻڌو پاڙو. ڇا ههڙي پاڙي وارو چيو ڪير آهين گنڊو آهين يا ڀلا؟ گنڊي جي ڪهڙي ڳالهه آهي مان جڏهن چوان ٿو غريب آهيان مسڪين آهيان حق آهي منهنجو. حق آهي تنهنجو. اڄ کان پوء جي هيڏي آئين نه بندوق هڻندوسانء. بندوق هڻندو. بس چڙو 1000 روپيو. لڙ نه ڪر لڙ نه ڪر. آرام سان ائين ڌڪا نه ڏي ڌڪا نه ڏي. کس کسين اهو 1000 به کسيندمانء. اچو ٿا اچي ٿا. ڳالهه ٻڌ سڀاڻي 5 ڪلو اٽو وٺي رکجان. دعا ڪجان دعا ڪجان 1000 ڏيون ته مانء غريب دعا ڪر. اڙي ڌڪا نه ڏيندو ڪر. يار هي عجيب قسم جا فقير آيا آهن داٻو ڪري پئسا وٺي ٿا وڃن گهر ويٺن کان. بند ڪيان وري نه اچي. نه ته جي آ 1000 روپيو مولا ٿو ڄاڻي ڀلائي ٿي وئي. هي بوسڪي جوڙو لاهيان واقعي ماڻهو ڀلي ٿا وڃن. ڪو ٻيو ڪو جوڙو پايان. نه ڏي آ هتي ته اهي رڙيون ڪيان ٿا پاڙي وارا ڪٺا ڪيان ٿا.